کاکا، رن میکوں آکھے دریا سندھ تے گھن جو۔ دریا سندھ تے میں اپݨی رن کوں گھن آیاں۔ تساں ہیوے جتنا دلیر کہ جناب تساں جتھاں تہاکوں رن آکھے سیر سپاٹے واسطے، الحمدللہ خدا نے میکوں اتنا جرات ݙتی ہے کہ میں اپݨی رن کوں دریا سندھ تے اتے گھن آیا۔ تقریباً 50 کلومیٹر میں گھر وچوں ٹر تے اتھاں آیا کھڑاں، دریا سندھ دے اتے، ایں پل دے اتے۔ ہݨ مزید او آہدی کھڑی ہے، میکوں پل ڈاٹ تے گھن جو۔ تے اتھاں وی تہاکوں نظارہ کرویساں۔ تے اے کہ یار آدمی مزے ہن تے ولے ہی ہن۔ اے چیزاں دے ولا نال نال ہن۔ اگر تساں آکھو صرف مزے کروں تے ایں کݙاہیں کائنی تھیندا ہوندا۔ کاکا، اے چیزاں دے نال نال چلدیاں ہی رہسن۔ ہمیشہ فیملی کوں اپݨے نال ہی چلاؤ۔ اگر تساں نہ چلیسو، ذہنی حالت خراب تھی ویسی، مسئلے ودھ ویسن۔ لہذا انہیں کوں مشورے نال تقریباً مہینے دے بعد، مہینے بعد، 2 مہینے بعد، پہلے دے پندھری دے بعد گھر کولوں نکلو، قریبی شہر، قریبی علاقہ، اتھاں تھوڑا جیہاں گھمو، ہوٹل تے ونڄو، کوئی چاہ پاݨی پیوو، ریفریش تھیوو، گھر دے ماحول کولوں تھوڑا جیہاں ٻاہروں نکلو، تاکہ او جیڑھا بندہ بور تھی ویندے، مسئلے مسائل ہوندن یا او سارا کجھ ریفریش تھی ویسی، اوندے بعد ولا زندگی نویں سروں توں بندہ جیندے۔ اے زندگی دے وچ اے چیزاں میرے خیال وچ نا اے ضروری ساکوں ایڈ کرݨیاں چاہیدن۔ اساں صرف کیا کریندے ہیں، اپݨی فیملی کوں ٹائم کائنی ݙیندے، آپ خود اپݨے دوستیں نال نکل ویندے ہیں۔ جیڑھے دوستیں نال نکل ویندے ہیں، خرچ کریندے ہیں، او بیچاری کلھی گھر رہ ڳئی۔ چلو مزید ملدے ہیں پل ڈاٹ دے ولا۔